الذين آمنوا وكانوا يتقون اے نقش بند عالم نقش مراب بند نقش چناب بند کے گویند نقش بند یا اللہ میں بولتا یاسی نال بتاؤں بریاد فضل کرے تا بخشش پاوا تیری شان کبریاء یا اللہ میں بولتا یاسی فضل کرے تا خطر کمر اچیا شان والے فضل کرے تا بخشش پاوا میں جائے منہ کا دے یا اللہ میں بولتا نار بتاؤں بریاد فضل کرے تا بخشش پاوا تیری شان کبریاء تیری ذات کریم خدایا تیرے محلے کا امرا واللہ کچھ نہیں میرے خدے تیرے کاموں درامت تیری بلے بلے تیری ذات کریم خدایا میریاں بخش گھتاواں سکے پاک محمد سرور سکے قربانیاں حضرت ابو بکر صدیق امام قاسم تے جعفر صادق خواجہ عجیب و سلطانی ابو الحسن علی پیارے تے یوسف مدانی عبدالخالق خواجہ عارف شاہ محمود افغانی عزیز علی شماسی بابا میر قرآن لسانی شاہ بہاؤالدین عطار بخاری محبوب گرامی شاہ یعقوب شرفی حضرت عبید اللہ محمد ظاہر رخشانی درویش محمد خواجہ گنگے باقی باللہ لسانی حضرت امام مجدد شاہ معصوم حواری حجات اللہ زبیر محمد اشرف شاہ بخاری شاہ جمال اللہ محمد عیسیٰ فیض راتی راہی حضرت خواجہ نور محمد فقیر محمد چراہی میں صدقے میں واری جاواں تے جدڑی گھول کو باواں حافظ عبدالکریم پیارے افضل قربانیاں سونا نام مبارک حضرت خواجہ صوفی نواب ذریعے نام روشن کیتا اے زمانہ سارا یوسف ثانی صدیق ثانی نوری شمع ربانی ساری آصفتا ورب کیتا غوث وجود زمانی آج کامل اکمل سونا آجا بادی والا پیارا یا رب حضرت خواجہ صوفی محمد عشق بلالی پاکر سونے دل دی شمع جلائی نورو نور زمانہ ہو گیا سوڑی روشنائی سینہ نور تو ہی تو بریا ظاہر وطن کرے ساری دنیا تیرا بگیتا پید سونے دا جارے بابا سونا حضرت خواجہ
बाबा सोना हजरत ख्वाजा महबूब सोबत मजलिस पीर मेरे कर दिए मैं रंग रागा आज ते इसकी नादारी सीने नाल लगा दे खुद कबर रखन वाले दो निकाले दबे कदमल फुकरा हर वक्त मौला मगनाए ओ दुआई यार आप मदनी से दीवाना मेरे दिल को ना भुलाए हो
Allah
چلو اس کو چھوڑ